ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين چمبڙ مان خبر ڏيندا هلون ته پشاور ۾ بي گناهه قتل و غارت خلاف تنظيم فڪر وفا مولا غازي عباس پاران انجمن حيدري چمبڙ مان زوار سيد عبدالغفور شاهه ڪاظمي جي اڳواڻي ۾ تنظيم جي اڳواڻن زوار ممتاز علي رستماڻي، زوار بشير احمد ميمڻ، غلام شبير شاهه، زوار مير رضا ڀرپاسي وارن علائقن ڳوٺن مان سوين مومنن جي مزاحمتي ريلي ڪڍي سخت نعريبازي ڪئي. ريلي ۾ سني، شيعا ۽ هندو مذهب جي ماڻهن پڻ شرڪت ڪئي. ريلي شهر جي روڊن کان ٿيندي سنڌو چوڪ تي پهتي، جتي اڳواڻن خطاب ڪندي چيو ته پشاور جي مسجد ۾ ٿيل قتل و غارت جي سخت لفظن ۾ مذمت ڪجي ٿي، انتظاميا جي لاپرواهي سبب 63 نمازي شهيد ٿيا ۽ ڪيترائي شديد زخمي ٿيا، سانحي ۾ ملوث يزيديت جي پيروڪارن کي في الفور گرفتار ڪري ڦاسي تي لٽڪايو وڃي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.